Mir Hammal Kalmati o Portugalia ni jang khadi o chun lutago. Portugali ma mayan rudrat ki biza sharq wasta ya Middle East te mulka ne toka khadi atkagam. Ibara ek jage chune vishnait ki Portugalia ma baharina rad kalat 559 nuwa giptago randa ami kalatara shansda sadu doa umani giran. گوشنت کے عمانیانی لشکر کماندار بلوچ بتگن وہ آہاں تا بازی مدتیا کلات چارو دل گوش کو تگن ایز آنک نبیت کے آپ بلوچ کے و کجے بتگن البتہ ہما صدیا تنزانیا سرا اور شکنو کے بلوچ شریع سرا زانک بیت کے اوت شہداد چھوٹا بتگن کہ گون چل گچ تگن زہنجن امرائیا منبا سے سرا اور شکن تو گتے کہ گپ راس تو پکائیں چائشیا مردم المیہ گوشت گند کے اراد ہے کلات ہے گرگ سال پرتگالیاں نی ماں شرق وسطہ ملکان سرا ارش کنگو آہگے بنگی جی سال زان بھی اگب دلگوش کرسید کے پرتگالیاں نہ تہنا میان رودرت کو ایدگے امسائے گئیں ملکان سرا ارش کو تک بلکہ آہاں پورے دریا ہم پشتا کشت تک وہ بعض عرب فارسی بلوچ و دگے سوداگرانی بوجی گم مالا مرتگا تاریخ شاہدنت کے پرتگالیاں 582 عیسویہ پسنی و گوادر الکومیتگ ماں داشتگن بلچہ امیشانی بازیں ناشریں کارزوالی و سلکاریاں نی صحبا بلوچستانے تیاب دپانی میتگ و بازارانی مستر و سردار عمل جیند گواہاں جنگ کنگے لیا پگن اب بلوچانی جوڑ کتگیں باز بوجی گزوری تو یک مزنے جنگی گرا بھی اٹھ کرائی دی کیا یہ نام شاگ بھی تھی چیشی اپن امل گو پرتگالیاں جنگ کن امل دیما امک رندہ پروش ورن وہاں بازیں بوجی گو ٹوپی امل دستہ کے گشت کے ماں گنجیں گوادر بزن گوات درا پا یادگار واسطہ امی نزیکی وادا پا درور ایر گتگن آچا امل دستہ امک رندے پروش ورگا چا رن ماں بلوچستان تیاب دبا نیا ہن تو ادا ایمین یہ سارتیں گوات تالان گی محلوک پدا روت پا وطا لوگو جاگا بندی تو جامن اندوید سوداگرم پا سوداگریا حدن بسرا و افریقی بندنا روا کنم وی درائیں تیاب دپانی چارو دلگوشا میر عمل کن تم بمبورا حد بوشار بندرا کرتگت آزاد اب مزن نام محترا عمل جیندہ گن لانکے الماسیں زہبرا چلہتی سالانی ایمنی پد یک روچی شمبہ روچاو مسلمانی مائے شانزدہ تاریخہ عمل گوتی سنگت سوراباو دگے لہتی مردم آمد دریاہ سیلا روت آمد دریاہ سیل کنان بند کے آہانی بوجی گا ما ہمان گورا توپان گی تو توپان بوجی گا بمبا سائے نزی کا بارت چوکے پرتگالی ساریا عمل سر زدبا ای روچا آہانا وارا داتگت آگوں چار آپی گرابا شاگا چپو چاگردہ گرن تو اشانا توار پر جنن کہ ما شمارا دزگیر کنے بلے ایوتی دزگیر کنگا نمن من اوپا جنگا تیار بن علاقہ چا جنگا ساری پرتگالی ایارا مزنی پیشکشی کرن بلے ای آہانی پیشکشانا قبول نہ کن چا ملے انکارو نمن نگا پرتگالی ای بوجی کا جھٹک جنن تو نو آ دوئیں دیما جنگ مچی تھی چامل انکار و نمن نگا پرتگالی ائی بوجی کا جوتک جنگ تو نو دوئیں دیما جنگ بچیت ای جنگا عمل باز ہی پرتگالی کشت و آہنا وتی جانے کپگا نیلی بلے تالے کپگ ہومرے کٹک کے من جنگا زہمی کشت رندہ وتی تپرزے نہ کار بندی تھے ایم شاگے سکانا لگی تو مین روت کے گوں اڑ جنگا چا مشتا درکے تو سکان چا کار کھن گیا در روت چا بازیں زم جنگیا شاگارا بازیں تاوانی رسی آتا پرزینی چا نگرہیں مشتا در شتگ نگرہیں شاگی چی پدی بھیکارا شتگ عمل جنگی امرا تہنا یکھیں سورابیت کے جنگا کو شک بیت آدھگے درا مید و جانشو بند کے چا جنگ سہارا نیلبوں میں زر گبا دور کرن اتا چند کہ عمل تہنا گوش کی دست و گوشا پشت کپیت بلے انگت پرتگالی ایرا دزگیر کت نکنن تو رندہ آئیے سرا دام دور دین تو گرنتے ایرا دزگیر کنگا پد ہمانا برنت بعض مردم گوشت کے عمالش اندوستان ابرتگ
کہ ایک اپنی کیاس راست نہیں ایوہتا اومان مسترم پرتگالی بند او آہنی کلات انگت استن کہ گو آماہانی ناما زانگ بھی دگے کلاتی بہرنا استن کہ آئیا را کلات البرتکال دا پرتگیز فورٹ گشتگش مرچنشی نام سرچنک بتگو کلات البہرن ایرکنک بتگو وہ ایک اپنے پوشترا و تاریخی ایوالی است کے زانگ لوٹی چا اومان برگا رن آئی آرا پرتگالی آنی آکھن گوشت کے تومنی جنک کا سانگ بکن گوڑا منترا پہل کن بلے آئیشہ نے چوشی پیشکش قبول نہ کن شاعرہ ای بارا باز وش پوچھتا ہے جن پرنگانی حملہ پسند نہ بن یا حملہ وتی ملک کے کارڈ خمار چمی دوست بن چا املے انکار و نمن نگا پد ہیر کشن چا شاعر شعرانی باز بندامی پدرن کہ امل ملک دوست راج دوستی بلوچی بتن وہ ہی اوتار پوتی ہو عید کے راج و وطنانی سپارا گو پارے زگا کوشارن تگو بامرتانی دفترا جوانی رنگ گونا پی دات کو نمیران کو